أي صلى الله عليه وسلم. عن جابر بن عبد الله رضي الله عنه. جابر بن عبد الله الراين غرتي سيودي ربي سر جالت قال جابر نجي نهى النبي صلى الله عليه وسلم نبي ربي ارتي ندور كيجي أمبي غرتي غرغرور رامبا بشاني غرتي غرغرور را غرتي ندور كي حديث كان غرتي مسلمي تو غبازه وزاد غرتي ابو مسلمي دي في رواية غرتي رواية برا غيزتي وان بي درا بالجمل جچوڑه يابي خرما غرتي گالا قبطنسا غرتي خرما گالا غرتي غرغرور رائز ندور کے قبطنسا غرتي خرما گالا غرتي غرغرور را ندور کے جے قبطنسا در درا بجچونا قزیمه قبچو سن گالا ولی اتقدیسنی خا ايام نهى النبي صلى الله عليه وسلم عن بيع فضل الماء أنبا بشاني أنبا بشاني كذا جوجا بشان دكيبو أنا بانه مال في بدورك فإنه بيع الغرر غرغرة دبوت غرغرة دبوتاتي أفادنا لذيذ واني دغا واني دلكي بيع دراب الجمل لا تقسم له كوني غرغرة دبوتي متي أنا متي أفادنا لذيذ حديث دي کرتے مال نوغن اما حدیث دي عن بيع فضل الماء كله وزاد في رواية وعن بيع دراب الجمل اتتجان حديث خاني وجه حديث دي كما خامي خاما حكمي رابرانو عن بيع فضل الماء حديث دي مال نوغن ينان حرام تودن نوغن مارن هم بشاني غرغرون حرام تودن نوغن خيسر رافع صاحب خيسر رها في جچو نم تچرا والظاهر غرده ظاهر حديث خنا انه لا فرق غرغر بازن بين الماء الكائن في ارض مباحه بشان هم با بشاني خجو غنا بشان دچي غفا خيس جرو تودافي او في ارض مملوكه بشان دچي في قبو خيسته الدم بازن ويا الدبازه هم با بشاني نمجي وسواء كان للشرب بشان بغاتي سار رافتو او لغيره تو وسواء كان لحاجة الماشية دافتو او الزرع دافتو الدنباز نيديز ديكي لكن الذي في أرض المملوكة أخرجه الإجماع من هذه الأموم فيجوز بيعه أكس جانين. أما حديث تجون إطلاق أكملت إطلاق جنان هم با بشاني غرغرو راني دور كجي هم با بشاني غبان غني بشان دچي غفا غارا خيس جرو تو بشان غرته دچي اسا خيس جرو تو ادم بازنه دوبا کم جنان اجماعي علماء دا خيساي بازنجي بشان دچي اسا خيس جرو بشان دچي اسا خيس جرو هم با اسا راغ غرغرو نمان کو خساتی می gurguruuni dandayaa jaaniiti ijmaa'ini ulamaa'idhaan irraa baase duuba hadiisnichi kan baana jennaan bishaan gartee dachii gaffaa keessa jiru dachii mubaahi jechuun bishaan dachii gaffaa keessa jiru ka gartee mamluukaa ta'e miraasa kee keessa kan jirre jechuu san hoggaa hajaa ta'e irraa waraabbatteetii sirrumaayii quudha malee bishaan san nama gurguruun dhorkaadha jechuu hadiisnichi san kan na jedhe darajaan hadiisaa sahee خمو وعن بيع دراب الجمل حديث خاني وجهك دبر الرام. وعن ابن عمر رضي الله عنهما عبد الله بن عمر راين کرتے اذن ودي ربي سلمان الرجالته قال نهى رسول الله صلى الله عليه وسلم كما ربي ردين دور کے عن عصب الفحل مني خرما غرغرور را حدیث کرتے بخاری تو دے کرتے منی خرما کرتے غرغرور را ندور کے خرمان سنگال تولون تورے تون تکبت اے ایا ایا نا عن عزب الفحل منی خرما غرغرور را خراسن کا hanga qabatu san maallaqa walitti gadhiisu dhorkaadha jechuudha. رواه البخاري حديث بخاري حديث. ونأخذ من الحديث حديث كمال رافض النان حديث خنافي والذي قبله حديث خنافي خنا درا الرئيس مال فدنان تحريم بيع عزب الفعل بشان خرما غرغرون دوركا لما فيه غرر كنو غرر خن واني دغون كيس يرتو خرمي كوني دلتو تنتي هنگت نقه وي بكما دغو دجانين لكن رخص في الكرامة أرجما غيزت eega akkanumatti abbaan goromsaa hoggaadha namtichi hormatti sii gadhiise horma kanaaf waan akkanaa biti faa jeetuma yoo akkanuma sikkanne humaan qabu ruksaadha godhama. وهي ما يعطي على عفز الفعل من غير شرط شيء عليه شرطي godhuudhaan maletti karaamaa keessatti humaan qabu jee arjummaa keessatti abbaa goromsaatu hoggaadha namtichi hormatti sii gallakkise akkanumatti arjummaadhaaf akkanuma akkanneef kani waa waliin sharratin san keessaa ruksaadha jee. أما دوبا حديث دي كمال جنان حديث خنافي وعن بيع دراب الجملي غرغري سادا دوركادا واصل النهي التحريم اصل النهي دا حرامنا والنهي اذا رجع بذات المنهي عنه تي اكا قاعده الرسول ديبنه نهيين ذاتوان را اوركا غدمه سنت غزي ديبته مال فرد يقتضي الفساد فساد فرد غرغري سنماني دمو غز جانه hin beekamu waan achi naqame saniitu hin beekamne gurgurri dabuudha dhorkaadhaan majaaniin hayyee deemni. Mana yaalaatiin jechuudha. Mana yaalaatiin jechuudha. Mana yaalaatiin wanna jee bar kitaaba gartee fataawaa tokkon argine hormarraa fuudhanii lilmeedhaan itti naqu ulamaan khilaafa keessa godhanii akkaataa sadii jee kitaaba مجموعة فتاوى تبجاني كتاب كتاب تقجرا بر كتاب سنجيز فرمر رافودني للميدان اتنقون سن غرين علماء تاج انت وجا خرابه كما را نهيين تندفنه جي للميدان كستي وغا مسلان كيسه جرتو مان قبتو كسه جي غزجا مجموعة كتاب تبنر كده كتاب مجلد افرتو اول ما دابت ايدمه كسجي جي مال جت ها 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 عائشة دب تما ايه جرا جرا نكسمجي اسلاو سيبتا جندبدين صبنتو كن كيسا خاصي دجي دبر الرا أن رسول الله صلى الله عليه وسلم كما ربي غرتي ما عبد الله المعمر الراين غرتي سيوديزا نها غرتي ندورك عن بيع غرتي غرغره غرتي الفا الفارا غرتي ندورك غرغره غرتي الفا الفارا ندورك وقال ابن عمر عبد الله المعمر نجي كان بيان غرتي اني غرغره غرتي يبتاعه آل الجاهلية غرتي والرجاهلية دا غرتي غول الرابطه غرغرته كنو غرتي غربان نتي يبتاع الجزور غرتي قال غرتي خبيت نتي إلى أن تنتج غرتي انقدلت إلى أن تنتج الناقة إلى أن تنتج غرتي انقدلت الناقة غرتي عشان انقدلت ثم تنتج أما زنقدلتت التي في بطنها تقرا غيز جرتتن انقدلتت متفق عليه حديث بخاري مسلم تو ديز واللفظ للبخاري لفظ انت بخاري دي اي كتابي يي نه ما جت ايه ايه harka keessa quufi waan addaa jira gariin ulamaan ta'uu ja'a jee akkas jeen jee kitaaba fataawaa san keessatti humaan qabu jee alaa kulli haal naayii qabu saarifamee yoom dubbatte kam dibichi ka'ee gisee qabate kana fa'a dibichi gisee ifii qabatu hanga keessan naqan beeyu halil meedhaa kun meeshaadhaan meeshaa ammayyaadhaan akkas jaaban kuni hisaabaan beekamaadhaa miti ilmee quxuriidhaan itti sii naqaame kun keessaa kophaadha. Kam? Sharxiin alatti kaa sharxiidhaan alatti waan saarifni jiru bara bakka kana saarifaa miti sharxii godhuudha kaa sharxii godhuun hin ta'uudha akkanumatti gartee tola oolinaaf kanneefi miti inninis tola oolinaafi miti ka sharxiidhaa sani jechuu kaa hadiisni dhoorku jiru sharxiidhaan hin ta'u saarifni hin jiru akkanumatti tola oolinaan homaan qabu inninis tola irratti ooleefi homaan qabu kaa nahaa an beeyi gurgura ulfa ulfaa la gaala tokko as dhaabbata garaadhaa qaba ilmoon la gaalli kun gizeenii fi gartee ilmoo tana dhalee ilmoon saniis haatee dhalte ilmoo dhalatte tarraa boodaa san siif gurgure jechuun hin ta'u jedhe. Maaliif daguu keessa jedhe? Ilmoon tun fayyaa taatu akka dhalatuutis wayii beeyna dhorkaadha. Amma gaa waan inni irraan hin fuudhamu jechuun maali mafuumni hablul ablaarraa dhorke. Hablaa ulfa gurguruu ni ta'a hin ta'u waaqiyaadha hime jechuu ulfa gara maali be'ii gartee jaahiliyyaadha ummata akkasirra ture himuudha malee kanuma garaa keessa gurguruu egaa ulfa ulfaa gisee jenne ulfa gurguruun ni ta'a jechuun tokko hin jiru mafuuma hin qabu numa jaaniin wakaana jechuun kuni laakin haza tafsiiru min qawlii وكان بيعا جتون كني مدرج فإنه من قول ابن عمر أو من مال جاز أو من روى عنه تكا جتنما ابن عمر الرأى ديسيتي جتنما وكان بيعا يبتاع أهل الجاهلية كني جتنما عبد الله ابن عمر الرأى ديسيتي كان الرجل كنو قربان نتي نديني سكنما قال بيت إلى أن تنتج هنگدلتت الناقة هاشان هنگدلتت هاشان سنيز ثم تنتج أما سنگدلتت التي في بطنها أنت غراغي جرت سن هنگدلتت تنبت ترى لما دلت سنبت يجو. متفق عليه واللفظ للبخاري. حديث بخاري مسلم تو ديزه. ونأخذ من الحديث حديث كمال رافض أن تحريم هذا البيع غرغري كان حرام فإنه من بيع الغرر والنهي يقتضي الفساد نيسن دابو جچو نايين فساد فردي أكس جانين. وعنه ورد أما عبد الله المعمر الرئيس يوديس ربي سر جالته أن رسول الله يرقم ربنا غرتين دورك أم بيع الولا يرتي فايدا غرتي بلسما غرغرور را غرتين دورك وعنبتي يرتي أما سيزا النور را. متفق عليه. حديث غرتي بخاري مسلم تو ديسه فايدا غرتي بلسما دا غرغرور را ني دورك خنور را ني دورك. متفق عليه. وعلة النهي مبينة الديفمت في حديث الولاء حديث الولاء لهمة كلهمة النسب حديث جنجرو فايدان بلسما داتو نغرتي هدا أكا هدا نسبات لا يباو إن غرغرمو ولا يواب نيس كنمو حديث جوزا إلا نهيدا مالك في جنان نمني أتي أتي تغني ولي أكا نسب خيتيت غرغرون دنديسو يجو أدو إني غبرافا غرغرو دنديسو مالي غرغرون دنديسو فايدا بلسما داتنا ولي خا فايدا داي سنجدو جرامتي وان كان غرغرون دنديسو بو آخر. ونأخذ من الحديث حديث جمال رافدان أن بيع الولاء وهبته حرام فايدا بلسما غرغرون نما خنون حرام دبر الله. أما سبا هريرة رأين غرديسي وديس ربي سر جالته نا رسول الله صلى الله عليه وسلم اركما ربي ندورك أم بيع الأساد غردي غرغرة غردي درجان اركم الرا غردي ندورك غرغرة غردي دقون دراو ندورك حديث مسلمي تو حديث وهذا من باب أتفلام على الغاز وعن بيع الغررين نا رسول الله صلى الله عليه وسلم عن بيع الأساد غرغرة الرجان اركم الرا غرغرة الرجان دلقم جتشو دمالي الرجان بتتا جتشو دامي تيجي. اشتمل الحديث حديث تكي مرزه على النهي من سورتين وان أوركادا تسورة لما مرز من سورة البيع سورة بيع الأولى بيع الأساد غرغرة الرجان اركم. وصفته صفتي إساء كم جنان أن يقول البائع بائع جتشودا بان دكان خيزتاو مشتري نما ديما دفغنا عن جتشودا ارمي هذه الأسات إذا جتك على فوري دي دربي جان فأي ثوب تقع عليه فعليك بكذا huccuudha dura lafa waltaan huccuudha xirrachi kee kun irra bu'e qarshii kumanaa kanne akkana ja'an wattaaniyatu talamadaa akkana gurgurri kanaa dhoorkaadha jechuudha eegaa maaliif gatiin huccuudhaan beekamne jechuudha habitatu kanaa ni darbi ja'an inni dukkaana keessa dhaabbataati akkanumatti irratti ol darbi ja'an jechuudha xirrachi takka huccuu rakishaa irra bu'a takka huccuu 2000 irra bu'a gatiin huccuudhaan beekamne dhoorkaadha jechuudha. Wattaaniyatu ammaas kalamadaa kame jennaan bee'ul garari gurgura daguudhaati. Kun aammiidha gaa gurgura daguu gisee jiru aammiidha ka dubbachaa dhufne kana hundanumaa qabatame. Jecha kaa ija guduunfatee numa darba akkanumatti duubaan darba. فإنه يتحقق في صور gurgurri daguudhaa maal keessatti nu hubatama jennaan waa hedduu keessatti فإنه يكون gurgurri daguudhaa kun ni ta'a من أكل أموال الناس horii namaa baaxilin nyaachuu irraa ta'a. ونأخذ من الحديث hadiisa maal irraa fudhanna jennaan تحريم البيع تحريم هذا البيع gurgurri xirrachaan argamuu fi gurgurri daguutii haraam ta'uudha wanni irraa fudhannu. وكذلك التأمين التجاري تأمين amanuudha naggaadee amanuu gurgurri gartee daguudhaa haraami gurgurri gartee suuraa kana lachuutu haraami hadiisa wanni irraa fudhannu ni isin argamu jechuu gurgurri kana.